اچھا، ہیں واڑ دا جیڑھا نا تساں قد ݙیکھو، قد چوکھا ہے۔ صرف ایہے تک اے ݙیکھو، اے پوٹا ہے نا، ایہے تک ہے تے ہینکوں وی ݙیکھو کتنی لݙیا پئے۔ اے ݙیہدے پیو، اے سارا گوگڑا ہی گوگڑا۔ اے نال والے اوندے چھوٹے بھرا کوں وی ݙیکھ گھنو، اے ݙیکھو، اے وی ایویں لݙیا پئے وے۔ ٻیا ایندا اے چھوٹے بھرا کوں ݙیکھ گھنو، اے ݙیکھو، اے وی لݙیا پئے وے گوگڑے کنوں۔ ماشاءاللہ، ہیں سال کپائیں ݙاڈھیاں ہن ساݙے علاقے دے وچ، تے کاشتکار جیڑھا ہے نا، انشاءاللہ رڄسن۔ ݙو ترے سال دی جیڑھی، او ݙو ترے سال پہلے توں گھاٹا آندا رہ ڳئے، او ہیں سال جیڑھا نا، او پورا تھی ویسی۔ ساکوں امید ہے کہ ساݙے بھرا جتھوں وی ٻہہ کے ݙیکھدے پن، اللہ کریسی خوش ہوسن۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ تے تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پیو وسیب دا ماݨ طارق شاہ۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ تعالیٰ دے فضل و کرم نال میں وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ امید ہے کہ ساݙے دوست، ساݙے فین، ساݙے بھیݨ بھرا جتھوں وی ٻہہ کے ݙیہدے پن، اللہ کریسن بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ اے ساݙیاں دلی دعاواں ہن۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو، ہوں توں بعد شروع کریندے ہیں ویڈیو۔ اساں ہیں ٹائم ہک واݨے دے وچ موجود ہیں، جیکوں اساں کپاہ وی آکھ سڳدوں، واڑ وی آکھ سڳدوں، کیونکہ کجھ ݙینہہ پہلے تے میں تہاکوں اپݨے چاچے دے واڑ ݙکھایا۔ ہوں توں بعد جیڑھا نا ہݨ میں اپݨے ساݙے علاقے دے نمبردار جیڑھے کہ ٻہوں وݙے زمیندار، انہیں دے تہاکوں واݨے دے وچ گھن کے آیا کھڑا ہاں۔ تہاکوں انہیں دے واڑ ݙکھیسوں۔ اساں ہک دفعہ تہاکوں ولے جیڑھا نا واݨے دی ویڈیو ݙکھاوݨ والے سے کہ شروع توں رکھ کے پاند تک گوگڑا ہی گوگڑا ہے۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی، اے ݙیہدے پیو سو سارا ہی گوگڑا، اے پاند ہے وے پاند واڑ دا۔ تے اے اساں ہݨ اینڈ تک تہاکوں ݙکھیندے پیوں۔ اے ݙیہدے پیو جے تک تہاݙی نگاہ ویندی پئی ہوسی گوگڑا ہی گوگڑا ہے۔ اے ݙیہدے پیو گوگڑا ݙیکھو، اے ݙیکھو۔ اے سارا چھوٹا واڑ ہے، چاہے وݙا ہے، گوگڑے کنوں اتنی لݙیا پئے کہ اللہ تعالیٰ ہیں سال ڄٹیں کوں رڄیسی۔ اے سارا گوگڑا گوگڑا ہے، کم سے کم اے ہک وار، پہلا وارا جیڑھا نا، اے چݨیا کھڑے وے واڑ، ݙیہدے پیو سو، پہلا وارا وی چݨیا کھڑے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ انہیں کوں مزید ترقی ݙیوے، ڈھیر ݙیوے نے، ڈھیر، ڈھیر ہوونے۔ اے ݙیہدے پیو سو، اتھاں جیڑھا انہاں تل ہن، تل کپیچ ڳن، ٹکیچ ڳن، ہوں توں بعد جیڑھا نا ڳہیج وی ڳن۔ تے اے زمین ہے جیڑھی بالکل فی الحال تاں سنڄ پئی ہے سہی، تلیں والی جا خالی ہے۔ ہیں توں بعد پتہ نہیں ہݨ اتھاں کیا رہندے نے، کیا نہیں رہندا۔ اے تاں سئیں مالک کوں ہی پتہ۔ اے جیڑھے واڑ ہن پئے ساݙے بالکل ہمسائیں دے واڑ ہن پئے، جو کہ ساݙے گھر دے بالکل سامݨے ہمسائے ٻیٹھن۔ اے ہنیں دے واڑ ہن پئے۔ اے ہنیں دی وی ماشاءاللہ واڑ ہن جیڑھا ہے نا ݙاڈھے تھئے پن، اے ݙیہدے پیو سو، اے چھوٹا سائز ݙیکھو کتنی گوگڑا چاتی پئے۔ پھٹیاں ہنیں دیاں چڑیاں پن۔ گھر کنوں شروع کیتی ایندے چڑیجݨ پھٹیاں تے اے ݙیہدے پیو سو پھٹیاں چاتی پن۔ اڄاں ہنیں دا پہلا وارا وی کینی چڑیا کھڑا۔ تے مزید اللہ تعالیٰ ہنیں کوں وی رنگ لیسی انشاءاللہ۔ ساݙی تاں دلی دعا ہے۔ اچھا، ساݙے پاسے جیڑھا ہے نا، ݙوجھی تریجھی ݙینہوار ہے، بارش دا امکان ہے سہی، لیکن بارش وسدی نہیں پئی۔ جھنڈ ݙاڈھا بݨیا، سویرے سویرے کوئی اتنی جھنڈ بݨے، میرا دل آکھے سی بھئی میں ولاگ شیئر کراں اپݨے دوستیں کوں، اپݨے گاؤں دا جیڑھا منظر ہے، ماحول ہے، او وی میں تہاکوں ݙکھاواں۔ لیکن صبح ساݙی سویرے ٻہوں لیٹ تھئی ہے، ہیں وجہ سانگوں میں نہیں ݙکھا سڳیا۔ اے ہݨ دا جیڑھا ساݙا ولاگ ہے، 8 وڄ تے 35 منٹ تھیندے پن، ساݙا جیڑھا نیو ولاگ۔ ساݙے نال اڄ بچہ پارٹی بالکل کائنی، صرف ݙو ہن۔ تاں اے ہیں وجہ سانگوں ہن کہ واڑ تہاکوں ݙکھیسن، اساں وی تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ حالی فی الحال تاں او ساݙا موٹر سائیکل کڈھݨ ڳئے ودن، کیونکہ اساں اپݨی زمین دے وچ موٹر سائیکل کھڑا کے کیلیاں نی جا تے ڳیا سے، زمیندار دے بور تے۔ تاں او آ ونڄن، تہاکوں جیڑھا نا او اپݨے ہتھیں نال تہاکوں واڑ ݙکھیسن۔ امید ہے کہ ویڈیو تہاکوں پسند ہوسی۔ اے مٹکا صاحب جیڑھا نا تہاکوں ݙکھیندا پئے۔ مٹکا، گوگڑا کتھاں تھیا کھڑے؟ گوگڑے اتھاں تھئے کھڑے، پھٹیاں تھئے کھڑے، اتھاں وئی۔ چھوٹے چھوٹے واڑ تے وی گوگڑا تھیا کھڑے۔ اتھاں وݙے تے تھئے کھڑے۔ اے وݙا واڑ ہے۔ اتھاں تھئے کھڑے۔ پھٹیاں ݙیکھاں چݨیاں کھڑین۔ کینی چُݨیاں کھڑیاں۔ بالکل کینا۔ ہاں؟ بالکل کینی چُݨیاں کھڑیاں۔ خود کینی چُݨیاں کھڑیاں، لݙے کھڑے ہن یکے۔ اچھا، اے ایݙے آ، ایݙے آ، اے چھوٹا وال ݙکھا، اے جیڑھا کھڑے، ایندے اتے گوگڑے چاتی کھڑے۔ ایندے اتے؟ ہاں، ایندے اتے۔ ایندے اتے گوگڑے چاتی کھڑے، ایندے اتے۔ چوکھے ہن گوگڑے چاتی کھڑے، ہک واڑ دے اتے۔ اے تاں چھوٹا ہے۔ اے تاں ست اٹھ چائی کھڑا ہوسی۔ پنج تھئے۔ اچھا، ذرا ایویں ہک ݙو سنگلیں دے وچ پھٹیاں کڈھ ہاں۔ بھاری ہن، ہولی ہن۔ ایویں پورا ایویں نہ کر، ایویں ظلم نہ کر۔ اے سنگلی دے وچ پھٹی نہ کھڑی ہووے۔ سنگلی دے وچ پھٹی بالکل نہ کھڑی ہووے۔ اینجھے حساب نال پھٹی جیڑھا نا توں چُݨ۔ ہاں، ودھ کے ݙے وزن کر ہاں، چوکھا ہے؟ ڈھیر ہے۔ تے بھاری ہے۔ دوستو، جیویں کہ میں تہاکوں ݙسیم، ہیں سال ساݙے کاشتکار بھرا جیڑھے وی ہوسن، ٻہوں خوش ہوسن، رڄسن پیسے نال، کوئی ٹریکٹر گھنسی قسطیں تے، کوئی ہونڈا چھکیسی انشاءاللہ۔ کیونکہ ساݙے بالکل جیڑھے ہمسائے ہن پئے، انہاں دی زمین تاں اپݨی ہے پئی، کم سے کم کوئی 5 ویگھا زمین ہوسی، زیادہ نہ تاں۔ تے اے سارے واڑ جیڑھے ہن پئے، تہاکوں مٹکے صاحب ہوݨیں نے وی ݙکھائے نے کہ اے واڑ ایویں لݙیے پئن، تہاکوں کیا ݙسوں۔ اے ݙیہدے پیو، تلے کنوں رکھ تے اتے تک، مطلب گوگڑا ہی گوگڑا، پھٹیاں ہی پھٹیاں۔ تے مالو صاحب، اے تساں چاتی ڄلو پھٹیاں گوندے چ پاؤ، اے کم آویسن کہیں ویلے وی ساݙے۔ گوندے چ پاؤ۔ ہاں، گوندے چ پاؤ۔ اچھا، اے ݙسا مٹکا، اے رناں واڑ کیں چُݨدیاں ہن؟ پتہ ہے؟ اے پھٹیاں کوں کانبا کیں ٻدھیندے ہن؟ کانبا تے ٻدھ کے ݙکھا۔ اے ایویں ہے نا، ہاں، اے ایہو کانبا ٻدھ کے ݙکھا، ہاں۔ کانبا ہے۔ بٹو توں ونڄ، توں ݙسا کانبا کیں ٻدھیندے۔ دوستو، اے ݙیکھو، تہاکوں دیہات دے رنیں دا تہاکوں اے ݙسوں کہ دیہات آلیاں رناں کانبا کیں ٻدھیندیاں ہن تے پھٹیاں کیں چُݨدیاں ہن۔ اے ساݙے نال ساݙی بھݨینجی ہے پئی چھوٹی بڈو۔ اے ٻدھ گھنے، ولا ہیں توں بعد اساں جیڑھا نا عرف مٹکے صاحب کنوں وی ٻدھویسوں۔ کانبا ایویں ٻدھیندیاں ہن؟ اچھا۔ ہک بات گھنڈ۔ مالو صاحب، تساں کیوں والا ہے؟ او ٻدھے دی ولا میں ویساں۔ اچھا، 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 ولا ہوں توں بعد ولا کیں کریندے نے؟ بوچھݨ وݙا ہے، توں اوندے نال تھی، ونڄ، ونڄ اوندے نال تھی۔ اوندے نال تھی تے اوں ݙس۔ اتھاں رکھو۔ ہوں، کہنا تاں ٻدھا۔ کیویں ٻدھیندے؟ او وݙا پاند ہے جیڑھا نا، اوکوں پکڑ ݙے، ولا او ٻدھیسی نا۔ اچھا، ٻدھݨ آلی اوکوں پتہ ہے، ولا توں اپݨے طریقے نال ٻدھیں۔ ساݙے پاسے ہݨ کم سے کم کوئی تہاکوں اے ݙس ݙیوں کہ 80% واڑ چُݨیندے پئن، 20% او کھڑن کہ جیڑھے ریٹ دی وجہ سانگوں کھڑے ہی کھڑن کہ شاید آلی ڳالھ ہے، ریٹ 5600 ہے، 7000 تھی ونڄے۔ ہیں وجہ سانگوں 20% لوگ ہن جیڑھا اپݨی کپاہ کوں کھڑے ہی کھڑن، 80% جیڑھا نا لوگ واڑ چُݨوائی پن۔ اچھا، ایویں واڑ کیں چُݨیندے ہن؟ واڑ چُݨ کے ݙکھا ہاں۔ ہاں۔ ایویں چُݨیندے ہن۔ اے کانبا ٻدھی کھڑی ہے بڈو، اے چُݨ تے ولا کیں سٹیندے ہن؟ اے ایویں سٹیندے ہن کانبے دے وچ، جیویں اے تہاکوں اصل اے تاں رومالا ٻہوں وݙا ہے پیا، مزید تہاکوں جیڑھا نا آسانی ویڈیو ݙکھیسوں، آسان طریقے نال تہاکوں ویڈیو ݙکھیسوں اڳلی، کیونکہ بڈو اپݨا رومالا چا تے آوسی بوچھݨ، ایویں نا بڈو؟ ولا ہوندے نال جیڑھا نا ٻہوں چنڳا ہی کانبا ٻدھیسی تے تہاکوں وی ݙیکھݨ اچ فائدہ پوسی انشاءاللہ۔ تاں جی دوستو، اساں ولاگ کوں کریندے پیوں تھئیں ختم، ملسوں نیکسٹ تازے ولاگ دے وچ۔ اڄ دا ساݙا جیڑھا سوہݨا ولاگ ہئی، تہاکوں کانبا ٻدھ کے ݙسݨا ہئی کہ دیہات دے وچ عورتاں کانبا کیویں ٻدھیندین، پھٹیاں کیویں چُݨیندین۔ ہوں توں بعد اے جیڑھا نا ولا تہاکوں واڑ وی ݙکھاوݨے ہن کہ واڑیں دی جیڑھی مقدار ہے پئی ماشاءاللہ ٻہوں زبردست، کیونکہ شروع توں رکھ تے پاند تک گوگڑا ہی گوگڑا ہے۔ تاں ٹھیک ہے، ملسوں نیکسٹ ولاگ دے وچ۔ اپݨا ٻہوں زیادہ خیال رکھیسو، نیک دعاواں دے وچ ساکوں جیڑھا یاد رکھیسو۔ اللہ حافظ۔